السلام علیکم میݙے پیارے سڄݨو، بھراوو، جیوو ہووو، اللہ تہاکوں خوشیاں ݙیوے۔ سوہݨے سڄݨو، اڄ تہاݙے واسطے ہک نویں تے بالکل ہی دور حاضر دی غزل، حالات کوں مد نظر رکھدے ہوئے میں غزل تیار کیتی ہے سڄݨیں واسطے، تاکہ ایں مونجھے دلیں کوں کجھ ولا مزید کھلا کر گھنوں۔ بالکل ہی نویں غزل ہے سڄݨو۔ اے کرونا دے بارے میں لکھی ہے۔ اے سارے سڄݨ پسند کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، اختر عبرت دے چینل تے لڳے ویسو، سبسکرائب وی کریسو سڄݨو۔ کہ میں امید کرنا کہ سارے سڄݨ اپݨے اپݨے گھریں دے وچ محفوظ ہوسن۔ میں جیویں ساݙی حکومت نے ساکوں آکھیے کہ اپݨی حفاظت آپ کرو، گھریں دے وچ آئسولیٹ کر گھنو تاکہ تہاݙی صحت دا بارے کوئی چنڳا رزلٹ آ ونڄے۔ اگر کوئی متاثرہ بندہ تہاݙے ویڑھے اچ، آس پواس دے علاقے اچ کتھائیں ہووے تے حکومت دے ٻانہہ ٻیلی بݨو، او اونکوں وی نشاندہی کرو تاکہ اساں اوندے بعد اساں باقی جیڑھے سڄݨ ہیں، بھرا ہیں، ٻال ٻچے ساݙے، ساݙے بزرگ، ساݙے وستی ویڑھے والے باقی افراد جیڑھے ہن او متاثر نہ تھیون۔ کیونکہ اے سارا کجھ جو جو حکومت کولوں تھی سڳدا پئے، جو جو اقدام اٹھیندی پئی ہے، او صرف اور صرف ساݙی بھلی واسطے ہے، ساݙے فائدے واسطے ہے، تاکہ گھٹ توں گھٹ ساݙے ملک دے وچ ایں نقصانات the ratio تھیوے نسبت باقی لوکیں دے۔ اساں سارے سڄݨیں کوں اپیل کریندا ٻیٹھاں کہ سارے سڄݨیں واسطے گزارش ہے کہ او حکومت دے ٻانہہ ٻیلی بݨن، اپݨے جیویں ساݙے محکمے ساکوں کجھ گائیڈ لائن پئے ݙیندن کہ تساں اپݨا کجھ احتیاط کرو، ورتو، اپݨے سڄݨیں کوں کرو، ماسک پا گھنو یا باقی۔ میں بالکل ہی، میں مزدور ݙیہاڑی دار سڄݨو میں بندہ ہاں، لیکن کافی ݙیہاڑیں کولوں میں بالکل ہی گھر ٻہہ ڳیاں۔ میݙے ٻچے وی الحمدللہ ایں ٹائم محفوظ ہن۔ میں امید کرساں جو جو سڄݨ میݙے سݨݨ والے ہن، ݙیکھݨ والے ہن، سارے امید کرنا بالکل ٹھیک بعافیت ہوسن۔ اور اللہ دی حضور دعا ہے کہ عالم انسانیت دی اللہ پاک خیر فرماوے، امت مسلمہ دی، عالم اسلام دی خیر فرماوے۔ سڄݨو، کہ جان ہے تے جہان ہے۔ ہک قدرتی انہونی آزمائش ساݙے اتے آ ترٹی ہے، ساݙے غلطیں دی وجہ کولوں ہے۔ اپݨے اپݨے گناہیں دی استغفار وی کریندے رہ ونڄوں، دعا منگدے رہ ونڄوں کہ اللہ کریم اساکوں ثابت قدمی نال ایں مشکل حالات توں محفوظ رکھے اور اپݨی خیر و بعافیت اساں اپݨی ہک نویں زندگی والے پاسے ونڄوں۔ سڄݨو، کہ غزل دے شعر ݙیکھسو کہ کرونا دے اتے لکھیے میں، او اکثر دوست جیڑھے مونجھے ہن، بالکل ہی مونجھے ہن، جیڑھے جو او گھر اچ ٻہہ تے یا کوئی ذہنی خوف دے شکار ہن۔ کجھ سڄݨے میکوں بالکل فون دے ذریعے آکھے، عبرت صاحب، کجھ تساں کرونا دے بارے وی کوئی طبع آزمائی کرو۔ بس ہک لفظ ملے، ساݙے پیارے سڄݨ شہباز شازل صاحب، ساݙی سرائیکی پٹی دے خوبصورت شاعر ہن، کہ انہیں کوں بالکل ہی میں فیس بک تے سݨیم، انہیں کجھ اپݨی غزل کوں سݨائی ہئی۔ میں ہوں بحر اچ وڑ کے اوہے کجھ قافیے ردیف اڳوں رکھ کے سڄݨیں کوں کھلاوݨ دے چکر اچ آ ڳیاں۔ اوں دوست نال میݙی بس، او ساݙے محترم ہن، میں اوں دوست کوں، اوندی دوست دی غزل کوں میں اپݨے رنگ اچ پیارا ورتینداں۔ او سڄݨ جتھاں سݨدے پئے ہوسن، اوں سڄݨ کوں میں ہتھ ٻدھ کے اجازت پیا گھنداں کہ میں سڄݨیں دے کھلاوݨ واسطے زندگی گزریندا وینداں۔ دوستو، میں سب توں پہلے اپݨے شہباز شازل بھائی کولوں اجازت گھندے ہوئے کہ میں اوندی غزل کوں اپݨے رنگ اچ ورتائمی۔ اختر عبرت نے کھلاوݨ واسطے ہک اپݨی خوبصورت انداز تے اونکوں اوندی کاپی کیتی ہے۔ اے ݙیکھسو کہ کرونا آن واڑے گھر یقین کر، کرونا آن واڑے گھر یقین کر، شوق سارے تھی ڳئے ٹر یقین کر۔ شام چڑھے سوٹے چا کراہیں، شام چڑھے سوٹے چا کراہیں، پولیس ملی کھڑی در یقین کر، پولیس ملی کھڑی در یقین کر۔ بیگم جو ہے ماری نچھ، بیگم جو ہے ماری نچھ، بھڄ تے آکھیم پریں مر یقین کر۔ بیگم جو ہے ماری نچھ، بیگم جو ہے ماری نچھ، بھڄ تے آکھیم پریں مر یقین کر۔ گھر دے سارے کمیں دا ہݨ بݨیا کھڑاں کاریگر یقین کر۔ گھر دے سارے کمیں دا ہݨ بݨیا کھڑاں کاریگر یقین کر۔ کہیں نہ آ کے دل ٻدھوایا، کہیں نہ آ کے دل ٻدھوایا، گودے ٹکرن سارے بر یقین کر۔ ݙر توں پیلی تروہے ٻوتھی، ݙر توں پیلی تروہے ٻوتھی، ویڑھی پئی اے ݙاڈھی گر یقین کر۔ ݙر توں پیلی تروہے ٻوتھی، ویڑھی پئی اے ݙاڈھی گر یقین کر۔ کہیں دا بھالا کر نہ عبرت، اپݨے ٻولھیں آپ تر یقین کر۔ اپݨے ٻولھیں آپ تر یقین کر۔ میݙے سڄݨ، میݙے وسبے دے سارے سڄݨ دوست میݙی ویڈیو کوں شیئر کریسن چا، فیڈ بیک تے کمنٹس وی ضرور ݙیسن چا، تاکہ میݙی محنت دا میکوں دوستو ہک صلہ مل ونڄے۔ سارے سڄݨ خوش رہسن، شاد و آباد رہسن۔ اللہ انہیں سارے سڄݨیں کوں خوش تے شاد و آباد رکھیسی۔ پاکستان پائندہ باد۔